السلام أخوات كمي تكونوا كمي لكم مسهم زلخو أمان إلي كاب عبيت إنفستر حراي لو معنتي داغماي ناي ألفابيت ويكا جوجل ستوكينا هري أبس عزي جوجل أبز كلتشن إسران شدشن حدش معراف بتيحلو زخاني ناي 4 تريليون دولار واقع بتيحلو مالتيو أبزي تري حزنا يزلنا كلتشن إسران شدشن ألفابيت ويكا جوجل 4 تريليون دولار لاغا شتو امزغيبو يركبالو እዚ خاني مس انفيديا مايكروسوفت ابل تصنبيرو حدا خابتو موحودات كوم زغورو كوبانياتات كوينلو مالتيو انتحر اب رانكينج مصينا انترينايو انفيديا تي زبلصه ويكا تي قداماي درجه حيز زلو بماركت كابيتال 4.50 حبون شن كون كله الفابيت ግን ምናልባት እዚ አፕዴት አይኮናሎ 3.9 ሎ አብ ያሁ እንተሪናያ ግን 4 نتبي 00 خلتا which is 4 ماركت ويكا 4 تريليون ماركت كابيتال حيزلو مالتيو ازي عابي زخونه شتاي ويكا مايلستونيو ناي جوجل ابلكيشن اسران حموشن زمصو عبي بروجكتاتن عبي سراحن እዚ خاني بسرحه ጥራሕ ዘይኮነስ ምስ ኩሉ እንቅፋታቱ ማለት እዩ ምስቲ ክስታት ዝቀረቦ ابلكيشن اسران حموشن ጽቡቕን ዝበለጸን ብርኪ ኮይኑ ጸኒሕሎ ማለት እዩ ازي دحر حيال عبيت ناي زبركزي ابلكيشن 25 زمصو وينو بعبيو بناي اي اي نيح كنولو نخلينا ويكا نهري فريات استدرخيو اتي زبازحه وصيتاتو مالتيو سازي عبينا اي اي شركنت مسبق ابل كا حجي يغبرالو مس ابل الفابيتنا ابلن محجي مسني ابل جزنبرو شركنت كس قريبو نيرو منالبات زيرا اهمو انتحرالهم كوينكم امناتي يوتيوب اب لايف مالتيو قدما عمت زغبركو بزعبا جوجل اب كبابي 150 دولار انداتشتهولو لايف زبركزي تزحاسره كاب كلهم عبيتي توم شوعات نبلوم ماغنيفيسان شوعات تبايرم صو ويك اتوم زبرص عبيت بركتا تبايرم صو تزحاسره زنبره تكال مخانو شعو غليصلكم نيره تزغرم ነገር ግን 454 رايحهم ريهم حساب حجي مالتي نزا فيديو زيا منالبات بحجي ختماركو تفلطو دولي سبات اب عبيت سبسكرايب بمبار سدرابيت نايز غزان افلطون تمرتن بزعبا شوك ماركت كسروبو تغليخم سو قصيلنا اب قدما عمز زغبرنايو ازي لايف انترينايو مع سينيرو ابتي زيتي بركناي الفابيت ابزي تحت نكلو مالتي ابزي اب كبابي 149 نكلو ناي جوجل انالايز بمبار تزحاسرن زبلصن بركي الى شعو غليص نيره شعو زحاسكمون تحرالكم كيكم كونغراجوليشن اجون انكو عغوسكم كبلكم فتو ات مخنيات كاني كاب شعو زاتكم سبات كساب زحج انترحيسكم لكم 121 ميتاويت كامناتكم investment تملاسي غيركم اللهم which is return on investment capital ناتكم 121 ميتاويت which is اوشتي حدا عامت زيبصح غيركم اللهم مالتيو so كابتي all time high ناتو انترينا خاني دارغا 65% performance غيرو ابلكيشن 25 مالتيو كابتي بصيحو زنبره تحت وريدو مستيبه 65 ميتاويت ግን كابتي تحت وريدو زنبره انترينا كاب ابريل ديب اتحزنا مالتيو 125% اوتات كوينلو مالتيو سلازي توم سبسكرايب تغبرون تكتاتلنا فلوبنا بحجهون كالقالوت استفراليو تكالاتون كنمص استنخل كي حالفكم حجون سبسكرايب غبرو سو فاندمنتال خنريو كلنا جوجل حجون ولا حدا كتوصلو زيت تكاليو ادمي نابكال محتافي منالبات ترامب تمريصو مسمصه دغيمه ونجوجل حدا فيديو سريح نيره ابناتي يوتيوب كيجكم تريو تخليكم تراب ممصو نزوم ناي تكنولوجي تكالات بفلاي كاني نزوم تخصصهم زلو كم بعل ابل عبي زخونه فيتشر كبو مخدي ويكا عبي زخونه عدلات مخانو غليص انيره مخنياتو ترام انصار تكنولوجي كونن بتخال نغرات غديفنا مالتي سلازي اتي جوجل تخصصو لزنبره نغر كلاي مخانو غليص انيره كم تزبلكو خاني مس ابل زنبروم غوداي ببيت فردي تنصيغو
كم زلوا كقصل جوجل توسيدون له مالتيو سازي ستوك مس AI كرأي كله ناي جوجل ستوك ألفابيت أبليكيشن إسران حموشن حيال وسخ مرأيون أب كبابي سوسان حموشن ميتاوي تموسهون زما عبي بس نجاري بسنكني AI بواقع على جاني أبل كحجز مسؤولون ناي أبل زبدنا كرأي كله عبي نجاري مالس سازي زانت عبي زلوا أمنتاو فرد زنس أبارقي مالش ناي كلتيهم relationship أبلن جوجلن مالتيو so alphabet na apple نقص ولودو ناي سيري مالتيو intelligent ويكا AI artificial intelligent نمحيال ناي جوجل جيميناي مالت ناي جوجل جيميناي موديلات كتكم ناي بزح عمتات سممع كم زجبرو زيناتات وصلوا اب زينات رغبوا تخليهم السمع زي نمرحنت AI ناي جوجل مالتيو ناي AI تكنولوجي تتقمت زلو مرغصي زحيل ወይ ከዓ ዘበርትዒ ማለት እዩ ክራይ ከሎ ናይ AI ፍርያት ኣብ ጉግል ክራይ ከሎ ብዙሕ ማይልስቶን እዮም ገይሮም ዘለው ኣብ 2025 ኣብ 2026 ከዓ ዝያዳ ካልእ ክሪ ትጽቢታት ኣሎ ማለት እዩ ሶ ፍርያት AI ዕውት ምዃኑ ቀዳማይ ጀሚናይ 3 ካልኦት መሳርሕታት AI ከም በዓል ናኖ ባናና ኢሜጅ ኤዲተር ኣጠቃቅማ زلو متعريات جوجل AI ايكو سيستم زو كله انت حرفتشكم مو ناي بحقي تزحيل AI زلو ابز زي جوجل كنبل نخلينا كاندت مغنيات نو جوجل نابز تحتي اوريد وز نورا اب كلتشن 25 بزح غزي تزاريبنا حدا كس خمز نبرو كلاي كاني تشات جي بي تي مالتي اب ساعات تشات جي بي تي ممصو نجوجل سيرش انجين كداخمو يزبل كبزحات انفسترات نيجاتيف سنتمنت ስለነበረ ተኮነ ግን ነዚ ሁሉ ጽልዋ ሓሊፉ ኣብ ደረጃ እዚ በጽሕሎ ጉግል ማለት እዩ በማርኬት ካፒታል ክሪኦ ከለና ንኤንቪዲያ ሲዒቡ ካልኣይ ደረጃ በጽሕሎ ንባዕል ኣፕል ንባዕል ኣማዞን ንሁሎም ሓሊፍዎም ኣሎ ማለት ስለዚ እቲ ሬጉላቶሪ ቢዝነስ ጽንዓቱን ዘርኤካይ ማለት እዩ እዚ ዋላ ኳቲ ጸረ ትራንስ ወይ ካቲ ጸረ ክስታት ምጽራይ እንተሃሎ ስቲል ዋላ እንተሃሎ ስቲል አሎ ብዙሕ ግዜ ኣብ ቴክኖሎጂ ብዙሓት አንጻራት ቴክኖሎጂ ዝሰርዑ ብዙሓት ትካላት ስለዘሎ ስቲል አሎ ሕጂውን ብዙሕ ኔጌቲቭ ነገራት ክርኢ ንኽእልና ወይ ከዓ ነቲ ቢዝነስ ኢምፓክት ክገብር ዝኽእል ደጋዊ ኣካል ክርኢ ንኽእልና ማለት እዩ ቀንዲ ናይ ማዕወት እዩ ምድላይ ቢዝነስ ግን እቲ ኣልፋቤት ዱልዱል ኮይኑ ክቅጽል ማለት እዩ እዚ ሕጂ ዕዊትዎ ዘሎ ንቐጻለ ቃኒ ትስርሖም ብዘለዎ ደረጃ በቲ ኢንቨስት ዝገብሮ ዘሎ እንተሪና ዓቢ ኢንቨስትመንት እዮም ዝገብሩ ዘሎ ምስ ዘለዎም ካሽ ኩሉ ክወዳደር ከሎ ማለት እዩ ሶ ቴክኒካል ዝመስል ፋንዳሜንታል ውን ክሪኦ ከለና ራይዎ ክንደይ ፍሪ ካሽ ፍሎ ኣለዎም 73 ቢሊዮን ዶላር ኣለዎም average ናይ 3 ዓመት 67 ቢሊዮን free cash flow margin ናቶም 19 ሚእታዊት ማለት እዩ which is እዚ double digit ብጣዕሚ ዝገርም ነገሪ ማለት እዩ ካልእ ኣብዚ እንተሪኢኹም ሞቲ profit margin ናቶም gross margin 59.2 ሚእታዊት ኣለዎም ትዝገርም ከኣኒ net margin ናቶም 32.2% ማለት እዩ ኩሉ ወጻኢታቶም ሸፊኖም 32.2 ሚእታዊት ፕሮፊት ዝገብሩ ማለት እዮም ብተወሳኺ ኣብዚ ROE and ROIC እንተሪና even double digit ዝዓቢ ዘሎን ማለት እዩ ካብ ግዜ ናብ ግዜ return on equity 35 ኣሎ that's why ኢንቨስተራት ብጣዕሚ ሕጉሳት እዮም ማለት እዩ 35 ሚእታዊት ክሪኡ ከለዉ ኣብ Google ኢንቨስተራት ዝስሕብ return on equity ROIC ክራይ ከለኻ even 26.8 ሚእታዊት ማለት እዩ ስለዚ ፋንዳሜንታሊ ብዙሕ ክርኢ ንኽእልና ነቲ ቪድዮ ሕፅር ክብል ግን ብሓፈሽኡ እቲ ኢንሶልቨንስ ክንሪኦ ከለና ወይ ከዓኒ ጉግል ባንክራፕሲ ክገብር ድዩ ኣይገብርን ዝብል 81 ሂቦ ኣሎ ብጣዕሚ ሃይ ታሽምሎ ብኩሉ ማለት እዩ ሃይ ኣልትማንዚ ስኮር እንተሪእና እቲ ናቶም ደብት እንተሪእናዮ ካልእ እቲ ሎንግ ተርም ሶልቫንስ እንተሪእናዮ ፖዘቲቭ ዘሎ ወር ሓደ ፀገም የብሎምን ማለት እዩ ሶ እቲ ፕሮፊታቢሊቲ መክሰባቶም ክረኣይ ከሎ ከዓ 69 ፖይንት ይብሎ ካሚት ማለት እዩ ኤክሰፕሽናል ናይ 3 ዓመት average return on investment capital ROE እዚ ኩሉ ክራይ ከሎ ብጣዕሚ ሃይ ዝኾነ ዳብ ጅድት ሪተርን ዝገብሪ ማለት እዩ
ኣታዊታቶም ካበይ መፅን ኩሉን ኣብዚ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ብተወሳኺ ኣነ ኣብ ሰዓት እዚ ናተይ ቫሉዌሽን ማለት እዩ ናይ ብሓቂ ኣልፋቤት ከም ትሪእዎ ዘለኹም ኣልፋቤት $303 እዩ ክንገድ ዝግቦ እንተኾነ ግን 330 ይንገድ ኣሎ ማለት እዩ 329 330 ኣሎ ኣብ ያሁ እንተመፂና ኦፍ ኮርስ ያ ትሪእዎም 329 ኢቨን ኣብ ናተይ ቫሉዌሽን ተሪኢኹም ካነ 329.14 ማለት እዩ እዚ ማለት ብናተይ ቫሉዌሽን ጉግል ኣብ ሰዓዚ ኦቨር ቫልዩ ኣሎ እዚ ኸዓኒ ብኸባቢ 9.20 ማለት እዩ እንድሕር ኣግጂፍ ኣቢልኩም ርኢኹሞ ኣብዚ ኣልፋቤት ኣብ መበል 7 ኣሎ ዘለኹም $303 ኣሎ ስለዚ ብጣዕሚ ኤክስተንድድ ኮይኑሎ ቻርቱን ክሪኦ ከለና ብጣዕሚ ኤክስተንድ ኣሎ ስለዚ ምናልባት ክንኣቱ እንድሕር ኮይና ናብ ከም ምኽሪ ይኮነን ከም ትምህርቲ ከም ሓሳብ ማለት እዩ ጉግል ገና ናብ ከባቢ 300 ከባቢ ክወርድ ኣሎ ማለት እዩ እዚ ኦፕቲሚስት እንድሕር ኮይነ ማለት ኣብ ስታት እዩ ስለዚ ናይ 9% which is ናይ 10% ኦቨር ቫልዩ ኣሎ ኢቨን ኤክስተንድድ ኮይኑሎ ምናልባት ዳግማይ ከኣቱ እንድሕር ኮይነ ወይ ከዓ ብርክታተይ ክውስኸሉ እንድሕር ኮይነ ግን ጉግል ካብዚ ኤክስተንድድ ኮይኑ ዘሎ ኣትሊስት ናይ 20-30 ሚእታዊት ዳውን ኣብ ስታት ተይቡኒ ክውስኸሉ ክእል እንተዘይ ኮይኑ ግን ሕጂ ዘወስኽ ወደ ሓደ ነገር የብለይን ከም ሓደሽ ኢንቨስተራት ኣብ ጉግል ክንኣቱ እንድሕር ኢልኩምኑ ከም ምኽሪ ክበኩም ጽቡቅ ኣይኮነን ምክንያቱ ብጣዕሚ ኤክስተንድ ኮይኑሎ ኣብ ዝኾነ ግዜ ሰዓትን ኮሬክሽን ክገብር ይኽእል እዩ ናብዚ ማለት እዩ ስለዚ ብዛዕባ ቫሉዌሽን ከመይ ጌርና ንትካላት ቫልዩ ንገብሮም እዚ ኩሉ ትሪእዎ ዘለኹም ኣብዚ ቫልዩ ጌርና ዘቐመጥናዮ ከመይ ጌርና ብዲስካውንት ካሽ ፍሎ ቫሉዌሽን ንገብር ከመይ ጌርካ ንዝተፈላለዩ ትካላት ኣናላይዝ ትገብሮም ካልእን ዝብል ትምህርቲ ምስ ትደልዩ ኣብ ዕቤት.com ከይድኩም ክትፅበሩና ትኽእሉ ኢኹም እቲ ትምህርቲ ገና ኣይጀመረን ኣሎ ኣናውንስን ክሳብ ንገብሮ ክትፅሕፉና ብፕሪቫት ብዋትስኣፕ ግሩፕ ወይ ከዓ ብቴሌግራም ክትፅሕፉለይ ትኽእሉ ኢኹም ኣብ ቀፃሊ ብካልእ ትሕሶ ክራኸብ ኢና ደጊመ እንኳዕ ሓጎሰኩም ነቶም ጉግል ሒዝኩሞ ዘለኹም ክብለኩም ፈቱ ኣብ ቀፃሊ ብካልእ ትሕሶ ክሳብ ንራኸብ ይቐኒለይ ሰላም ቅነ